السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وحبيبه محمد صلى الله عليه وسلم وعلى أصحابه وأزواجه داعين إلى صراط مستقيم. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. برادرای اسلامی و مؤمنین خداوند ما و شما را برای راست هدایت کنه. خداوند از آفت و بلاها، کلفت و زحمت ها ما و شما را خدا نگهبان شود. این ماه پرفیض پربرکت و سرتاپا رحمت عبادت خدا برای ما و شما پربرکت ترین و ریزش گناه قرار ده. ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب برحمتك یا ارحم الراحمین. سلسله بحث ما و شما درباره علم فقه و درباره علم حلال و حرام و رسیده بودیم درباره کتاب زکات. مقصد که این ماه خیر احسان و زکات است. در همین ماه از همین کتاب شروع کردیم و چند بحث و مناظرش مقصد با شما حل کردیم و صحبت ها کردیم و میان موندیم. خب اکنون پیش از وارد شدن به بحثمان یک مسئله دیگر را بیان میکنیم به معنای اختلاف مذاهب. یعنی شما میدونید که بین مذهب ها با اختلاف است. حضرت امام ابو حنیفه این گپ گفتن و حضرت امام مالک این گپ گفتن و حضرت امام شافعی این گپ گفتن و حضرت امام احمد بن حنبل این گپ گفتن. همین آیا درسته یا نادرست، خوبه یا نه؟ اختلافات مذهب و بین مذهب و اختلاف است. یکی آمین پس گفت و یکی آمین بلند گفت و یکی دست زیر ناف قپید و یکی دست برده در زبالای مقصد قفس سینه موند و یکی دستا رو بلند برداشت به نرمی های گوش رساند و یکی برآورد کتف کرد. اینها اصلا گفته در اولویت هم. اولویت چی را میگن؟ یعنی که کوشش کردن که کدام راهش ثوابتر است. یعنی سببش برای چی بوده؟ کوشش کردن که کدامش ثوابتر است، کدامش اولویت دارد، کدامش خوب است. یعنی کدامش برای ما و شما به قرآن و به سنت نزدیکتر است. یعنی اینجا بحث کرده نمیشه و که و یا حقا و ناحق. اینجا بحث کرده نمیشه و که ما حقیم و یا ناحق. این گپ هیچ جا در کار نیست. بین مذهب های چارگانه بحث و مناظره درباره چی بوده است؟ درباره این بوده است که کدامش به ثواب نزدیک است، کدامش یعنی که به قرآن و سنت نزدیکتر است، کدامش ثوابش بالاتر است. همین قدر کار است. نباشه کاری همش درست است. کاری همه اینها درست است. یگان محل نگویم که ما حقیم و یا ناحق یا حقا و ناحق. بین کدام؟ بین چهار مذهب اهل سنت و جماعت. علما آوردین که اختلافات یعنی بحث ها بین مذهب های چارگانه هیچ محل در اصول شریعت بحث نکردین. در قرآن و در حدیث های پیغمبر و در اجماع و در قیاس بحث نکردین. اگر بحث هم کرده باشند در مسئله های شاخچه کردین. همشان خدا را یگانه دانستیان، همشان ملائکه را یگانه مقصد حق دانستیان، همشان جناب پیغمبر صلی الله علیه و سلم حق پیغمبر قبول کردیان. این اصول را بحث نکردیان. بحث هم کرده باشند یگان مسئله شاخچه دا کردیان. این مسئله شاخچه هیچ مال برای ما باید جای نگرانی نباشد، جای بحث جنگ باید نباشد. همیشه برای اولویت بحث کردیان. برای ما حق شما ناحق بحث نکردین. هر مذهب خودشه، هر امام مذهب خودشه در مسئله بحث و در مسئله مناظره اولویت دانسته. شافعی ها همین قدر بحث و مناظره کردین. حضرت امام شافعی مذهب خودشه بهترین مذهب گفته است. حنفی هم همچنین،
مالکیام همچنین، حنبلیام همچنین. هیچ محل در یگان مسئله گفتیم این خیلی نگفتیم که شما ناحق ما حق. همین خیلی گفته هستیم که ما در ثوابیم، در ثواب ما نزدیکتریم، در ثواب ما نزدیکتریم. حتی که حضرت امام شافعی گفتگی به دستیم که در مسئله فقه، در مسئله فقه و در مسئله حلال و حرام شناختن تمام علمای دنیا نسبت امام ابو حنیفه مثل زن هستند. این قول امام شافعی است. و تمام علما و فقیها نسبت امام ابو حنیفه در علم فقه و در علم حلال و حرام شناختن، در علم جابجا گذاری قانون و قاعده شرعی مثل عیالشان، مثل زنشان یا مثل زن هم گفته است. در دیگر جای مذهبشان آوردگی بودن حضرت امام شافعی که کسی از مذهب حضرت امام ابو حنیفه بروید در مذهب من دروید، کسی از مذهب من دروید مذهب امام ابو حنیفه دروید، مثل ای اسب فرامدن در خر سوار شدن است. کسی که ای مذهب امام ابو حنیفه بیاد در مذهب من دروید، کسی ای مذهب من رو در مذهب حنفیت دروید گفته است از خر فرامده در اسب سوار شده. این اولویت در مذهب امام حضرت امام شافعی دادیم. حضرت امام مالک این اولویت دادیم و این هیچ محل ما گفتن نمیتونیم که ما حقیم و ناحق. اینجا بحث اولویت بده. اولویت چیه؟ یعنی که ما بهتریم و ما یک صف زیادتریم و ما در چیم در ثواب نزدیکتریم. همه شان نباشم اهل سنت جماعت. یگانش بحث نکردن، بحثای زیاد نکردن، عمل کردن به مذهب دیگر از اهل سنت و جماعت جایز دانستن. بعضی مسائلی هستن که ما فتوا را از دیگر مذهب‌ها میگیریم، در مذهب خود فتوا را نمییابیم، از دیگر مذهب‌ها میگیریم در حالت ضرورت. در حالت اختیار دانستن که شما میتونید که از خفای شافعیان نماز خونید، شما میخونید که از خفای مالکیان نماز خونید، شما میتونید که از خفای حنبلیان نماز خونید، شما میتونید که از خفای حنفیان نماز خونید. هر یک دیگر از خفای یک دیگر میتونن که نماز خونن، جنگ و جنجال و بحث و مناظره نشوند. خصوصا ما میریم موسم حج از خفای که حنبلیان نماز میخونیم، هیچ گپ نداره. یا میبین از خفای ما نماز میخونن، هیچ گپ نداره. خصوصا در اینجا آوردگی بوده است که هارون الرشید در مذهب مالکی بوده است، حضرت امام ابو یوسف در مذهب حنفی بوده است. اما حضرت امام ابو یوسف قاضی القضات زمان هارون الرشید بوده است، از خفای هارون الرشید نماز میخونده و میپرسیدن که چی با میخونی؟ میگفته است که آخی من میخونم نماز، یگان مسئله نداره. گفته چی گونه مسئله را کنی بحث کن؟ گفته هارون الرشید در مالکی مذهب است، در مذهب مالکی ها حجامت طهارت نمیشکنه. در مذهب حضرت امام مالک حجامت طهارت نمیشکنه، در نزد حنفی ها حجامت طهارت میشکنه. اگر یکی ما بود هارون الرشید حجامت کردگی باشه، این نقطه نظر حنفی ها طهارت نداره. نه که من خفاش امام حضرت امام ابو یوسف نماز میخونده است. از ما اهل سنت و جماعت ما یگان جو اختلافات نداریم. من این نقطه نظر امام شافعی کسی زنش اگر قشاق کنه طهارتش میشکنه. یکی ما بودای در بدن زنک دست درسته طهارت میشکنه. موسم حج ما با مگارم همه به طهارت. همین خیلی در همین کیف در 10 زنک میرسه در امتلاتو. این نقطه نظر فقه شافعی در گرد خانه خدا همه به طهارت، همه در جنایت واجب میشود. اما در اوجا به فقه حنفی عمل میکنن. میگن اگر که ما بود کیف در کیف زنک زد و یکی ما بود دست در بدن زنک رسید طهارت نمیشکنه. فقه حنفی خود عمل میکنن، فقه شافعی خود همه به طهارت در اوجا. این خیلی نمیشه و برای همین بعد میگه این مسئله ها پیدا شده، گفتن که شما کوشش کنید که نظر کنید که طهارت داشته باشن و قفاشون نماز خونید. امروزه مثلا متأخرین حنفی‌ها یا متأخرین شافعی‌ها با از خفای یکدیگر خواندن نماز بحث قرار دادن. ما ببینین که نزد حضرت امام مالک حجامت طهارت نمیشکسته یا خوب طهارت نمیشکنه. شما اگر موسم حج رفتگی باشه حاجی‌ها خوبی مثلا قامت میگن همینجا شما میخوام ادامه میرن صف هم خلاص یا نه ده ها بریدگی پروا ندارن، اما خوب در مذهب حضرت امام ابو حنیفه طهارت میشکنه. این اختلافات های شاخچه
лекин ҳамашон аз қафои якдигар намоз хондан иҷозат доданд, аз қафои якдигар ният кардан иҷозат доданд. ҳеҷ маҳал мо нагӯем ки ва ё ноҳақан муҳақ. ин ихтилофоташон ихтилофотҳои ҷузъиянд. гоҳе мешавад ки мумкин ҳазрати имом шофиӣ ҳаққа ёфта бошанд, гоҳе мешавад ки ҳазрати имом абу ҳанифа ҳаққа ёфта бошанд, гоҳе мешавад ки ҳазрати имом молик ҳаққа ёфта бошанд, гоҳе мешавад ки ҳазрати имом аҳмад ибни ҳамбал ҳаққа ёфта бошанд. ин мазҳабҳо хайранд. дар ин ҷо гуфтааст соҳиби лубоб ки шумо ира нағз донен ки пайғамбари худо саллаллоҳу алайҳи васаллам гуфтиянд ки ихтилофу уммати раҳматун, ихтилофи уммати ман раҳмат аст. яъне ки уммати ман дар ихтилоф бошанд раҳмат аст, баҳс кунанд, мунозара кунанд, дар раҳмат аст. ибодати расули акрам гуногун омада будааст. барои мову шумо акнун ҷои таассубу ҷои ҳасаду ҷои кинаву ҷои адовату ҷои ҷангу ҷанҷол аз байн рафт. ҳамашон мазҳабо чӣ будиянд? Барҳақ будиянд. ҳамашон аз дастуроти расули акрам саллаллоҳу алайҳи васаллам амал кардааст. назди ҳазрати имом шофиӣ ҳар мард агар дар вақти тоҳорат доштагӣ бошад, дасташ дар олаташ раса, тоҳораташ мешканад. назди мо ҳанафиҳо ҳичи. барои ана ҳамин назди мо ҳанафиҳо ханда таҳората мешканад. дар дохили намоз ҳар як мусулмон ният кардагӣ бошад, баланд ханда парра будагиш агар фаҳма, таҳораташ мешканад. назди мазҳаби ҳанбалида ҳичи намекунад. ду намуд ханда таҳората мешканад. як намудуш не. мо хандае дорем табассум, хандае дорем зиҳк, хандае дорем қаҳқаҳа. хандаи табассум таҳората намешканад. одам дар дини намозе ки лавош меҷумад, ин таҳората намешканад. аммо зиҳк, яъне зиҳк чира меган? тобиши дандонҳо. агар дандон тоба, таҳорат мешканад. аммо як ханда дорем, ӯро қаҳқаҳа меган. қаҳқаҳа яъне ки парабудагид ё ҳамсоят, яъне парабудагӣ ният кардагид хандаи тира мефаҳмад. ин мутлақ таҳората ботил мекунад, таҳорат мешканад. мо далелҳои худмо надорем, ҳанбалиҳо далелҳои худшон надоранд. назди ваё ҳеҷ намекунад. барои ана ҳамин ин ихтилофот аст. ин нуқтаи назар, яъне пайғамбар саллаллоҳу алайҳи васаллам гуфтанд ки ин хел ихтилофотҳо барои уммати ман раҳмат аст. мо баҳсмон дар бораи таҳорат, дар бораи закот буд. закот дар луғат ба маънои таҳорат. чӣ ки одам хуча мешува, тоза мекунад, ҳар касе ки закот дод, молша тоза мекунад. закот чирки мол. барои пайғамбаро закот додан фарзу воҷиб нест. чима? пайғамбаро ягонташ мол надоштанд, пайғамбаро пул надоштанд ва насли пайғамбаро ҳам ҳеҷ маҳал закот намегиранд, хусусан насли расули акрам саллаллоҳу алайҳи васаллам, хонадони Аббос, хонадони мақсад Ҳошим, ки унҳо тақсим мешаванд ба хонадони Аббос, ба хонадони Али, ба хонадони Ақил ва ба хонадони Ҷаъфар. ин хонадон хонадонҳои саидзодаҳо аст. 4 хонадон ҳастанд ки закот додан барои инҳо мамнуъ аст дар ислом. ай ҳамин нуқтаи назар ҳар як саидзодае ки ай ҳамин хонаҳо агар исбот карда тона шаҷараномаша, ваё ҳам закот гирифтан барои ваё мамнуъ аст. закот намегиранд. закот ин чирки мол аст. закота бояд фақир гирад, закота бояд мискин гирад, закота бояд омил гирад, закота бояд як инсоне гирад ки аз ин хонадонҳо набошад. ҳамун Қуръон 7 тоифаро ҷидо кардагия ки дар мо закот дода мешавад, ҳамунҳо бояд авлод аҷдоди ин хонадонҳо набошанд. агар ин 4 хонадон да хеш бошанд ё авлод аҷдод бошанд, инҳо саидзоданд. саидзодода закот дуруст намешавад, мустаҳиқ нестанд. لا تجب إلا على حر مسلم مكلف مالك ملكا تاما لنصاب نامین. زکات فرض نیست مگر بر مسلمان آزاد. زکات در غلام فرض نیست. غلام ای کجا مثلا صاحب مال است؟ مسلمان اول آزاد باشه، مسلمان باشه. زکات در کافر فرض نیست، برای که زکات عبادت است. کافر صدقه عبادت شود. برای کافر خداوند ای کافر ایمان میطلبه، ای کافر عمل نمیطلبه. خداوند ای کافر ایمان میطلبه که مسلمان شود. کافر چی خوبیه که کرد در همین دنیا خدا حاجتش میبره. برای هم میگن که چون خدا کافرها را داده شاید راستگو باشن، شاید ظالم نباشن، شاید به انصاف باشن،
در همین دنیا خدا کشاد میکنه رزق برای اونها، دولتاشون حاجتاشون برآورده میکنه، اما در آخرت هیچ رحم نیست در اونها. زکات در مسلمان فرض بده، در آزاد فرض بده، با مکلف باشه، ای 12 ساله بالا باشه. ای چند ساله بالا باشن؟ ای 12 ساله بالا باشه. مالک ملک باشه، مالک ملک تام باشه. یعنی که مالک ملک تام چی را میگن؟ یعنی که اگر شریککی باشن زکات در اینا فرض نیست، باید مالا جدا کرده شود، حساب کرده شود، برای اونها نصاب باشه. نصاب چی را میگن؟ یعنی همون معیاری را که شریعت معلوم کرده ان همون معیار دا باید مالاشون برسد. در تنگه و در طلا و در نقره شریعت جدا کرده که در طلا 85 گرم، در نقرهش مثال 200 درهم شرعی که رفته قریب 600 گرم میرسه. بسیاری آدما را اگر به نقره حساب کنه به زکات رسیدگی هم. امروزه قریب نصاب نقره 80,000 است. بسیاری آدم به زکات رسیدگی هم. اگر این نقره حساب کنیم یک سال اگر 80,000 داشته باشه 2.5% میتیه. ای طلا اگر حساب کنیم بسیاری آدم به رسیدگی نیستن. ای طلا 760,000 میشود، ای نقره 80,000 میشود. میشه بسیار آدم که 80,000 بتیان برای ثوابش، برای انمون مستحق زکات رسیدند میشه که به اونها بتیان. لأن کمال الملک بها، صاحب هدایه شریف آوردگی به دست که در همین زکات یعنی که چی باشه؟ کامل ملک. مقصد چی باشه؟ ملک ده کامل رهبر باشه، یعنی که همین 80,000 ده کامل رهبر باشه، همون 760,000 ده کامل رهبر باشه. این خیلی نگوه ای قشای کما ای قشای دو در مایو یا جوی جمع کردگیم، نه یا جوی نمیشود، یا جوی در وقت زکات حتما تقسیم میشود کی ای چند قص از کی ای انا همون وقتی که در همون ملک تام خوجین باشه، شریککی نباشه. شریککی چی شد باید حتما جدا کنه که حقش چند قای، اگر جدا کرد حقش به زکات رسید به زکات میشه. با گفته است که نامین نمو کنه. نمو چی را میگن؟ یعنی که زیاد شدن گیره، گوسفند زیاد شدن گیره، بز زیاد شدن گیره، تجارت زیاد شدن گیره، زراعت زیاد شدن گیره. اگر زیاد نشه و همون جاشت یخ کرده بسته این در زکات داده نمیشه. یا آدم هست که همون چیزی داره فقط جمع که زیاد نمیشه و تجارت نداره، نمو کنه زیاد شدن گیره، در ان همین چی میتیم؟ ما زکات میتیم. از جابر ابن عبدالله روایت بده که رسول اکرم صلی الله علیه و سلم گفتند که زکات در آدم آزاد فرض است. لا زکات فی مال المکاتب، در مکاتب زکات فرض نیست. مکاتب غلام را میگن که سند امضا کرده است. گفتگیش شیفش که انمی پول میبیارید خلاصی، 5,000 دلار میبیارید خلاصی. در مالی و 5,000 دلاری جمع کردگی زکات نیست. چی ما برای آزادیش کار کردیم. ما یک نمود غلام داریم در اسلام، نامی وی مکاتب بده. چی بده؟ مکاتب. شیفش امضا میکنه که 5,000 دلار میبری آزادی تو، در این زکات نمیشه. و چی برای که وی غلامه و برای آزادیش کار کردیم. زکات یک کسی میتیه که باید آزاد باشه ایچیو. لأنها عبادة والکافر لیس باهل. صاحب فتح باب عنایم امام علی قاری آوردگی بده است که زکات در کافر فرض نیست، برای که زکات این عبادت است. کافر باید زکات نتیه، کافر هیچ مال لایق عبادت نیست. برای انامین اهل عبادت که نیست کافر هیچ مال حق نداره که چیکار کنه؟ زکات بتیه. مکلف باشه. مکلف کسی را میگن که ای 12 بالا باشه. عایشه مادرمون از جناب پیغمبر صلی الله علیه و سلم حدیث روایت کردند که پیغمبر خدا گفتند که ای سه طایفه انسان قلم الهی برداشته شده که عذاب نمی نویسن. یکم آدمی که خوابه تا ای خواب نخیزن یگان چی او را نمی نویسن. بعضی در خوابش مثلا خوابای فحشا میبینه، به چیزای به معنی میبینه، این عذاب نمی نویسن. از آدم خواب شریعت چی کردگی بده؟ ساقط کردگی بده عذابه. دویم کودکی که تا چه و عن صغیر حتی یکبر و عن المجنون حتی یعقل، از همون کودکی که تا به بلاغت نرسد. به بلاغت که رسید و شریعت در اون نفوذ کرده میتونه، زکات برای آنها میگن که به بلاغت برسه و بتیه.
سیوم انمون دیوانه که حالی به عقل نشده. بعضی دیوانه ها موسمی هست. یا آدم 1 سال دیوانه یکی صاحب نصاب شدگی ایو همین برابر دی صاحب زکات رسیدن یکی دیوانه میشوه 1 سال دیوانگیش دوام میتیه زکات ایسر ساقطه او زکات داده نمیتونه. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك افطرت. خدا رمضان ما را قبول کنه و پیشکار کشاده کنه. پروردگار عزت و ابروی ما را حفظ کنه. الله اکبر. روزاتون کشای او آماده به نماز شوید.